اللہ دے پاک پیغمبر نے ہک ݙینہوار صحابہ کرام دی مجلس وچ سوال کیتا۔ آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا اڄ روزہ رکھی ودا ہووے؟ حضرت صدیق اکبر آکھݨ لڳے، میں روزہ رکھی وداں۔ رمضان دا مہینہ نہ ہا، نفلی روزے دی بات آئی۔ آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جیڑھا مسکین کوں کھاݨا کھوائی ودا ہووے؟ جناب ابوبکر صدیق نے جواب ݙتا، اللہ دے نبی، میں کھوائی وداں۔ آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے جیڑھا اڄ جنازہ پڑھی ودا ہووے؟ جی اللہ دے نبی، میں پڑھی وداں۔ کیڑھا بندہ ہے جیڑھا بندہ کہیں بیمار دی تیمارداری کیتی ودا ہووے؟ اللہ دے نبی، میں بیمار دی بیمار پرسی وی کیتی وداں۔ امام کائنات نبی پاک نے چار سوال فرمائے۔ روزہ کیڑھا رکھی ودے؟ جواب ہکے بندے دا۔ مسکین کوں کھاݨا کیڑھا کھوائی ودے؟ جواب ہکے بندے دا۔ بیمار پرسی بیمار دی کیڑھا کیتی ودے؟ جواب ہکے بندے دا۔ جنازے چ شرکت کیڑھا کیتی ودے؟ جواب ہکے بندے دا۔ امام کائنات نے فرمایا، ابوبکر، اللہ پاک نے تیرا نصیب چنڳا بݨائے۔ ایہو جئے بندے جنہاں بندیاں دے وچ ساریاں نیکیاں جمع ہوون، جیڑھا تیمارداری اچ اڳوں ہووے، جنازے ادا کرݨ اچ اڳوں ہووے، مسکین کوں کھاݨے کھواوݨ اچ اڳوں ہووے، روزے رکھݨ اچ اڳوں ہووے، جیڑھا ہر نیکی اچ اڳوں اڳوں ہووے، اینجھے بندے واسطے اللہ پاک نے قیامت آلے ݙینہہ اپݨے جنت دے اٹھائے دروازے کھول ݙیوݨ۔